تحریک بلوچستان ءِ سروک مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ کہ 25، 26 دسمبر ءِ شپ ءَ مئے سرا آپریشن بندات بوتگ ءُ مئے پرامن جمہوری احتجاج گوادر ءُ بلوچستان ءِ بنیادی حقانی واستہ بوتگاں، چوش کہ اے آئین پاکستان ءَ ہر پاکستانی شہری ءَ را حق داتگ۔ ہمے حقانی ہاترا ما گوں گوادر ءِ لس مہلوک ءَ زہرشانی کنگ ءَ بوتگیں کہ مئے سرا آپریشن ءِ ذریعہ ءَ دھرنہ ءَ نندوکیں مردمانی سرا ظلم ءُ زورانکی کتگ۔ چکاں ہوار زالبولاناں ہم جتگ ءُ ٹپی کتگ۔ آہاں کسی آسرا نہ کتگ۔ گیش مولانا ہدایت الرحمان ءِ گوشگ انت کہ مرچی گوادر ءَ ہوار سرجمیں مکران ہاچ ءُ ہنگر انت، بلے صوبائی سرکار پرامن مہلوک ءَ را گداری ءُ تخریب کاری ءِ لقب دیگ ءَ انت۔ گیش ہدایت الرحمان ءِ گوشگ انت کہ عمران خان ءَ 126 روچ ءَ بنجاہی شہر بند کتگ انت، بلے آہانی سرا کس ءَ اے وڑیں ظلم ءُ زورانکی نہ کتگ، بلکیں آہانی باقاعدہ مہمان نوازی کنگ بوتگ، بلے مئے پرامن زہرشانی ءِ سرا مئے مات ءُ گوارانی سرا ہم ظلم ءُ زورانکی کنگ بوتگ ءُ مئے کارکنان جتگ انت ءُ آہاناں بیگواہ کتگ۔ بلوچستان گوشئے سری نگر ءُ کشمیر جوڑ کتگ۔ گیش مولانا ہدایت الرحمان ءِ گوشگ انت کہ مئے لوٹ چی بوتگ انت؟ مئے سرا اے وڑا ظلم ءُ زورانکی کنگا انت ءُ 5 روچ انت کہ نیٹ ورک ہم بندش کتگ انت، پرچا کہ ما منشیات بند کنگ ءِ گوشتگ، مہلوک ءَ را آپ ءُ روزگار ءُ تعلیم دیگ ءِ گوشتگ ءُ بیگواہیں مردمانی بازیابی ءُ ٹرالر مافیا ءِ دارگ ءِ گوشتگ، بارڈر ءَ بھتہ ءُ گنڈا ٹیکس بند کنگ ءِ گوشتگ۔ بگوش مئے اے لوٹ غیر قانونی انت؟ ہمائی سبب ءَ مئے اے لس مہلوک ءِ سرا اے وڑا ظلم ءُ زورانکی کنگا انت۔ گیش مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ کہ نوں ہما وہد ءَ ما مذاکرات کنیں دانکہ مئے بیگواہ کتگیں سجہیں مردم یلہ کنگ بہ بنت ءُ آپریشن ءُ چاپہ ءِ وہد ءَ مردماں چہ پلتگیں تلاہ ءُ دگہ گران نیادیں ساز ءُ سامان واپس کنگ بہ بنت، پدا گڑا مذاکرات بیت۔ وش نیوز، گوادر۔